داغماي سلامتنا يبصحكم كما يتحدرز خبركم سمعتنا زينا النهار بقدامنت أرست زينا أب نوزوبا موغولوز تفتن أكل ترتاتن نايك زراتن زعقب وصي ترخيبو ربحاتاتن زلال سلطنة توهيبو هاجر بزكاية السرحيت اللي سالاسة شبراوي أنت قتيلة محبرات سرحتنا دوب أفريقيا ننتفتها سيفيل أفيشن تهاجر زد خمس قومتي كم زوسدو أتنكوام أب زوجاش باركانو زوبا مغولوز تفتن أكل ترتاتن نايك زرعتن زمسجن وصيت كمسترخبو حلافي بيت صحفة منستر حرشابتن الزوبا أتو فرزن قبرو ولد حبيرو تي فتنس تقبر الزرعتي 4 عينة مشلا 3 عينة بولتو كمون دقيق عثرن سفون زد قال المخانو زبزحنا حبريتها أفليتو علما نايتي حبرة سبحة فشي حرس الضما بفلاي بسمو يحرشا مرمر تغير لما مدبرات مرأيان قراو تابن ثويان حرستن استفتلو زرعتي تثاونا ثمن محوعاتن عينتاوي لو تلممصان كم زخون ازتغسياتو فرزون نتي مدب نمعوات اقدمو نشمون تميتن عسران دحيرون السماني ابن ثويان حرست قبراو سلطنا كم استوهابي ارديوم كموصيت نايت استقبر فتنة دقيق عثر كاب 4 هكتار كلتنت بحمشت كونتال كحفصن كله صوف دما كاب تماسس على الصفحات زلو مريت 3 بحمشت كونتال كركبت تثبيت كان زقبر كفل التقايل الله حرستوت تثاونتهم من محبات نتفتات معقاب ماين حمدن لعلا قلبهم كسر حلوز الزخاقرك إلى لمعات بقولي أتو دسالي حقوس بوغنو قراو توم بأقو كدلادلو ناي مزرع وقت كحلو استصنع زرعات ختقمن مكيار زرعاتي كزوترن تلابيو أبن الزبع إلى برعيد زنطفو لعلي 100 حرستتنا المعتي جرادينن مسزر مقرد النيشن كقبر لزقبا كنكرن كمون ربحاتاتو كم مقبن أقباب السرار حلمزمكت سلطنة واهيبو ثي بيجنفر من سحر الشازو عن سبات وديبو كاب 10 سلستك 7 5 حدار استقايد سلطنة مغزلتنا يتي بب وانو مرمرس تقبر لموصيتا وين زرعتن حارستت بمللاي مدبات مرقاص وحسنت مقبد من نفعكوها بسنح سلطنة مخانو ابتي اقاطام تقليصوم جزياويت حلافي كفل حرشان مرمرن ويزرو كبرى قبر مسقل حارستت معزا وتحست زلو اخل مقبي بعلوم افريم طلبات كمالون نكبابيم كصلون كاب قند علامات سلطنة مخانو بمغلاز اب كل النقصان زبطات تمساسال سلطنة كوهاب مدب كم زلو افليطام مقردنش معزاوي ربحا كم زلو زغلص كيلا لمعات حملتن فرتاتن اتو كسته غويتو امبوغنو بزتفلالي ملكعن اقبابن تداليو كقرب زخل بمخانو اكل معد سدرابيت كخون اقداسنت عزوز مخانو غليصو سلطنت بوغنم قدم حجي بمرمر استرغاغص بلتوغ مشلان كالن سلستقمو ربح مهرتي كم زرخبو بمغلاز بكلس حسابن قبرن زقسمو سلطنا مقردنش بقبر خسرحلو مدلوات غيرم كم زلو بتوسخ يارغاغيصام أما حضر من زوبا إلى برعيداتو محمد حامد عشكراي أبزها بقال حرستوت ني أقداسنت نايت سلطنة تغنزيبهم نزر أي وعتو من الدحري من مقواس نتفلتثنا بقالت حرستوت كم محلال فو تلابيو أبن الزوبا مولكي حرشا ومرتز قوما السدرابيتن سدرا سواتن ناي مكاب وفرتا تخايدو بتي سرحتني ثلاث منقستي تمهارو هزبن أبلات حيلتات مكل خالن استساتفو مأتتاو سرح أب محمدسون مخارم شهون ناي 250 سدرا سواتن 19 سقوماتن زد قالل 215 هكتار مريت كمستأكبه حالا في بيت صحفة من السحر الشابتن الزوبا أتو تخلها مونت زرع بروخ قليتهم تي مأتتاوي وفرا أب 19 من محدرات كبابك كايد مخانو بتوسخة تقليت الله مهرتم كاب استاكب سدرابيتات ابزهب وحبريتا سالاتي استقبر لهم حجز مهرتم سياق مع سيد كيركو زلبر مسقات كمستقنطط بمغلط نستقبر لهم حجز امسكينام ازي دمص حفاش ايرترايو
ሰራዊት ቡርኪና ፋሶ ኣብ ሰሜናዊ ሸነኽቲ ሃገር ኣብ ልዕሊ ዝንቀሳቐሱ ሽበራውያን ብዘካየዶ ስርሒት ልዕሊ 30 ዕጡቓት ከም ዝተቐትሉ ትማሊ ኣብ ዘውፅኦ መግለፂ ኣፍሊጡ እቲ ኣብ ክልተ ከባቢታት ዝተኻየደ ወተሃደራዊ ስርሒት ንማዓስከራት ናይቶም ሽበራውያን ዕላማ ዝገበረ ምንባሩ ኣዘዝቲ ሰራዊት መንግስቲ ብተወሳኺ ገሊፆም በቲ መጥቃዕቲ ሓያሎ ኣብ ግዱድ ናይ ምንዝርና ጊላነት ተወፊረን ዝነበራ ደቂ ኣንስትዮ ናፃ ክወፃ ከም ዝኽኣላ እቲ ዝተቓልሐ ሓበሬታ ብተወሳኺ ኣነፂሩ ብዘይካዚ ብርክት ዝበለ ኣፅዋር ተተኮስን ካልእ ዕጥቅን ተማሪኹ ከም ዘሎ ዝበፅሓና ሓበሬታ ኣገንዚቡ እዚ ሰራዊት መንግስቲ ቡርኪና ፋሶ ዘካየዶ ወተሃደራዊ ስርሒት ሒደት መዓልታት ድሕርቲ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ኩባንያ ዕደና ኣሳፊረን ዝነበራ ቃፍላይ መኻይን ዝተፈፀመን ህይወት ኣስታት 4 ሰባት ዝቐዘፈን ሽበራዊ መጥቃዕቲ እዩ ተባሂሉሎም ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ቡርኪና ፋሶን ማልን ድማ ብፍላይ ምንቅስቓስ ዕጡቓት ሽበራውያን ኣዝዩ ዛይዱ ከም ዘሎ ፀብፀባት ይሕብሩ ሰራሕተኛታት መንገዲ ኣየር ደቡብ ኣፍሪቃ ካብ 15 ሕዳር ዘካይድዎ ዘለው ስራሕ ደው ናይ ምባል ኣድማ ብምቕፃሉ እቲ መንገዲ ኣየር በረርኡ ብምሉእ ክስርዝ ተገዲዱ ከም ዘሎ በዚ ድማ ቁጠባዊ ክሳራታት ኣዝዩ ገዲዱ ከም ዘሎ ተፈሊጡ ነቲ ኣድማ ዝፀውዓ ማሕበራት ሰራሕተኛታት ኣቕሪቦንኦ ዘለዋ ጠለባት ምስ ዘይማላእ ንንጥፈታት ሲቪል ኣቪዬሽን ተሃገር ዝዘርግ ስጉምቲ ክወስዳ ምዃነን ኣጠንቂቐን ኣለዋ ኣብ መንጎ ወከልቲ መንገዲ ኣየር ደቡብ ኣፍሪቃን እተን ማሕበራት ሰራሕተኛታትን ብቐዳም 16 ሕዳር ዝተካየደ ርክብ ብዘይ ፍረ ብምብታኑ ክልቲኦም ወገናት ንሓድሕዶም ይወናጀሉ ከም ዘለው እየን ማዕከናት ዜና ዝሕብራ ኣፈኛ ናይተን ነቲ ኣድማ ዝፀውዓ ማሕበራት ሰራሕተኛታት ኣብ ዝሃበኦ ጋዜጣዊ መግለፂ ምስ ካልኦት ኣብቲ ኢንዱስትሪ ዝነጥፋ ማሕበራት ሰራሕተኛታት ዝርርብ ይካየድ ከም ዘሎ ምስ ዘይዕወት ግን ንንጥፈታት ሲቪል ኣቪዬሽን ብምሉኡ ብኣሉታ ዝፀሉ ተወሳኺ ኣድማ ክካየድ ምዃኑ ኣጠንቂቓላ ብመሰረት ፀብፀባት እቲ መንገዲ ኣየር ብሰንኪቲ ኣድማ ብኣማኢት ዝቁፀር በረራ ክስርዝ ብምግዳዱ ዕለታዊ ልዕሊ $3 ሚልዮን ዝግመት ክሳራ ይወርድ ኣሎ እቲ መንገዲ ኣየር ትማሊ ገለ ኣህጉራዊ በረራ እኳ እንተካየደ ዝበዝሐ ሃገራውን ዞባውን በረራታት ግን ተሰሪዙ ከም ዘሎ ፀብፀባት ይሕብሩ ማሕበራት ሰራሕተኛታት መንገዲ ኣየር ደቡብ ኣፍሪቃ ናይ 800 ወሰኽ ደሞዝን ውሕስነት ቀጻልነት ሽቕለትን ክረጋገፀሎም ክጠልቡ ከለው እቲ መንገዲ ኣየር ግን ናይ 5.9 ወሰኽ ደሞዝ ጥራይ ዝገብር ክብል ኣፍሊጡሎም ሩስያ ብምጥሓስ ማያዊ ግዝኣታ ብምኽሳስ ቀይዳተን ዝፀንሐተ 3 መራኽብ ትማሊ ንመንግስቲ ዩክሬን ኣረኪባተን እተን ዋንነት ሓይሊ ባሕሪ ዩክሬን ዝኾና 2 መራኽብ ኩናትን ሓንቲ ታግቦትን ኣብ ወርሒ ዳር 2018 ብሓይሊ ባሕሪ ሩስያ ተታሒዘን ሩስያ ነዘን መራኽብ እዚአን ቅድመቲ ግጭት ምብራቃዊ ዩክሬን ብሰላማዊ መዳይ ንምፍታሕ ዝመፅእ 9 ታሕሳስ ኣብ ከተማ ፓሪስ ክካየድ ተወጢኑ ዘሎ ርክብ መራሕቲ ዩክሬንን ሩስያ ጀርመንን ፈረንሳን ተግባራዊ ምግባራ ነቲ ዝርብ ደፋኢ ሓይሊ እዩ ተባሂሉሎም ሚኒስትር ጉዳያት ወፃኢ ዩክሬን ኣብ ዘውፅኦ መግለፂ እተን መራኽብ ኣብ ሰላማውን ሕጋውን ምንቅስቓስ ኣብ ዝነበረሉ እዋን ብሩስያ ዝተካየደለን መጥቃዕቲ ከምኡውን ዝተወስደለን ናይ ምቕያድ ስጉምቲ ንኣህጉራዊ ሕጊ ዝጥሕስ ምዃኑ ብምግላጽ ሃገሩ ናብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ገበናት ክሲ ክትምስርት ምዃና ኣፍሊጡ እዩ እንተኾነ ግን ተንተንቲ ህልው ኩነታት እቲ ዞባ ምምላስ ናይተን መራኽብ ጉዳይ ምብራቃዊ ዩክሬን ሰላማዊ ፖለቲካዊ መዓልቦ ክርክብ ዝካየድ ዘሎ ፃዕሪ ቁኑዕ መስመር ሒዙ ከም ዘሎ ዘንፀባርቑ ክብሉ ይገልጹ ኣብ መንጎ ምስ ሩስያ ንምፅምባር ዝጠልቡ ዕጡቓት ሓይልታትን ሰራዊት መንግስቲ ዩክሬንን ን50 ዓመቱ ብዝካየድ ዘሎ ኩናት ብውሕዱ 13,000 ሰባት ከም ዝተቐትሉ ፀብፀባት ይሕብር ዝኽበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ፍጻመ ኣርስታቱ ክደግመልኩም ኣብ ዞባ ሞጎሎ ዝተፈተነ ኣካል ጥረታትን ናይ ቅብኢ ዘራእትን ዝዕግብ ውፅኢት ተረኺብዎም ኣብ ዒላበርዒድ ምስ ምቁር ድንሽን ረብሓታቱን ዘላሊ ስልጠና ተዋሂቡ ሰራዊት ቡርኪና ፋሶ ኣብ ሰሜናዊ ሸነኽቲ ሃገር ብዘካየደ ስርሒት ብውሕዱ ልዕሊ 30 ሰባት ከም ዝተቐትሉ ተገሊጹ ማሕበራት ሰራሕተኛታት ደቡብ ኣፍሪቃ ንንጥፈታት ሲቪል ኣቪዬሽን ሃገር ዘዳኽም ስጉምቲ ከም ዝወስዱ ኣጠንቂቖም ዜና በዚ ፍጸም